السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ویڈیو دے نال۔ ہک تاں دوستو، کنسٹرکشن دا کم تھیندا پئے، میرے مستری مزدور لڳے پئن، شام تک انہاں دے نال رہنا، ٹائم نہیں لڳدا، وچوں ݙو ݙو ترے ترے ݙیہاڑے ناغہ ہی تھی ویندے، تاں محسوس نہ کرے۔ اڄ بڑا مشکل نال میں ٹائم کڈھے تے میں آکھیا چلو دوستاں دے نال گپ شپ لا گھنوں۔ تے دوستو، اڄ آلی ویڈیو جیڑھی ہے او ہے ساݙے ضلع میانوالی دی۔ ہر پاسے سوشل میڈیا تے ݙیہدے ہیں قتل و غارت ہے۔ بڑا افسوس لڳدا ہے جیلے ساݙے اے نوجوان دنیا توں ایویں رخصت تھیندے ویندن۔ کل ہی چوک اعظم دے اتے آپس دی دشمنی آئی، حالانکہ او دوست ہن، قریبی دوست ہن۔ مخالفت آئی، کوئی تھوڑی ٻہوں کوئی چپ کلش تھئی ہے۔ تے کل ہک ٻئے تے فائرنگ کیتی نے، ݙوہیں دنیا توں ٹر ڳئے۔ شہزاد گجر رپورٹر ہے ایم نیوز دا، ماشاءاللہ ٻہوں سوہݨا جوان ہے، اللہ پاک اس کوں غریق رحمت کرے، لڳا ڳئے۔ تے باقی جیڑھے پاسے ݙیہدے ہیں دوستو، ہر پاسے اے قتل و غارت ہے۔ سمجھ نہیں آندی پئی بندہ کیا کرے۔ تے بڑیاں عجیب و غریب قسم دیاں وارداتاں تھیندیاں پئین اڄ کل۔ انسانی ذہن جیڑھے لے کلھا ہووے تاں ایندے وچ، ذہن دے وچ عجیب عجیب سوچاں آندیاں نے، بندہ عجیب عجیب پلان بݨا گھندا ہے۔ جیڑھے ٻاہر اے پلان آندا ہے، عمل درآمد تھیندا ہے، تاں لوگ جیڑھے ݙیکھݨ والے ہن، او حیران تے پریشان تھی ویندے نے کہ یار اے کیا ہے؟ ہݨ ساݙے ضلع میانوالی دے وچ ہک قتل تھئے، اس دا کوئی عجیب ہک سٹوری سامݨے آئی ہے۔ پہلے تاں بھئی ڈکیتی تھئی ہے تے ڈکیتی تھئی ہے تے وت پولیس ہی موقع تے پہنچی ہے، ساری انہاں تحقیقات کیتی ہے تے انہاں آکھیا تے ڈکیتی نہیں۔ وت پولیس والا اپݨی تفتیش کیتی ہے، جیڑھا انہاں دا طریقہ کار ہے۔ لوگ تاں سمجھیندے ہن جو بھئی پولیس والاں کوں پتہ نہ لڳسی، اساں جیڑھا نا چکر ݙے ویسوں، لیکن سارے ماشاءاللہ جیڑھی ساݙی پولیس والے ہن، او بندے کوں ݙیکھ کے ہی ݙس ݙیندن کہ اے بندہ کتنے پاݨی چ ہے۔ تھیا ایویں کہ ہک جاوید ناں دا بندہ موسیٰ خیل دا، ولد اللہ جی وایا، ایندا جیڑھا سوہرا ہئی، اس ہک اٹھ پالا ہئی، بھئی قربانی دے اتے وچیساں، چار پیسے کما گھنساں۔ اس قربانی دے اتے اپݨا اٹھ ویچے۔ اڄ کل تہاکوں پتہ ہے، ٻکریاں 3، 3، 4، 4 لکھ تے ڳئیاں کھڑتین، او تاں اٹھ ہئی۔ اللہ بہتر ڄاݨدا بھئی کتنے لکھ دا وکے۔ اس اٹھ ویچے۔ تے اے جیڑھا جاوید ہئی، ولد اللہ جی وایا، اے اوندا ڄماترا ہئی۔ سوہرے اٹھ ویچے تے اس آکھیا، یار بھئی، میݙے کول متاں، بزرگ بندہ، ٻڈھڑا بندہ، متاں کوئی نہیں چوری تھی ونڄے، ایہو سو گھاٹا وادھا ہے۔ اس آکھیا، میں اپݨی دھی تے ڄماترے کول اے پیسے رکھداں چا، امانت طور تے، جیڑھے لوڑ پوسن تاں میں گھن گھنساں۔ ہݨ اپݨی ٻچی دے اتے کون اعتبار نہ کرے؟ اس اپݨی دھی تے ڄماترے کول او پیسے رکھن، بھئی اے میݙی امانت پئی ہے، جیڑھے میکوں لوڑ تھیسن میں گھن گھنساں۔ انہاں آکھیا، ٹھیک ہے جی، تہاݙی امانت ہے، ݙیو۔ پیسے انہاں گھن گھدن۔ کجھ وقت گزرے تے اس دے سوہرے، جاوید دے سوہرے، کوئی تھوڑا کوئی زمین دا ہک پلاٹ ہئی، او اوں سودا کیتا ہے، گھندس۔ تے وت ڄماترے کوں آکھے پیساں دا، بھئی میݙا کوئی، میں پلاٹ دا سودا کیتے تے پیسے۔ اس آکھیا، جی ݙیہاڑ ݙو تاں ݙینے ہیں تہاکوں۔ ہݨ انہاں صلاح کیتی ہے میاں بیوی، بھئی اکثر پیسے تاں وچوں اساں آپ کھا پی ڳئے ہیں، لا ڳئے ہیں، ہݨ ساݙے کول تاں پیسے ہی کونی۔ جیڑھے تھوڑے ٻہوں پئے نے تاں رولا پئے ویسی ٻہوں زیادہ۔ ہݨ کے کروں؟ انہاں وت پلاننگ کیتی ہے، بڑی عجیب و غریب پلاننگ کیتی نے۔ بھئی اساں آکھوں بھئی ساݙے تے جیڑھا ہے ڈکیتی پئے ڳئی ہے، ڈاکو آ پئن تے ساݙے کول پیسے کھس گھدن انہاں۔ وت اس کوں ڈکیتی دا رنگ کیویں ݙیوں؟ لوگ کیویں سمجھے بھئی اے سچ ہے؟ پولیس والاں کوں وی ایویں لڳے سچ ہے، تے جاوید آکھے میݙے سوہرے کوں ایویں لڳے سچ ہے۔ ٹھیک ہے بھائی۔ انہاں وت 30 بور پستول، واللہ اعلم انہاں کول پہلے دا ہئی یا بعد وچ ارینج کیتا نے، پستول دا انہاں بندوبست کیتا ہے۔ ہݨ اس بیوی کوں آکھیا بھئی ایویں کر بھئی، توں جیڑھا ہے نا میݙے بازو دے اتے فائر کر، میکوں زخمی کر، میں جیڑھے زخمی تھی ویساں وت کال کریں 15 تے، تے 1122 تے بھئی ڈکیتی پئے ڳئی ہے۔ پولیس آسی، سارا نظام جیڑھا نا جیویں ہوئے ڈکیتی دا اوویں ڈکلیئر کریسوں۔ اوندی جیڑھی بیوی ہے دوستو، او کوئی ایویں سمجھو کوئی کرمنل تاں نہیں، اوں کنے اسلحہ تاں چلایا کو نہیں۔ ہݨ ایں بازو تے سینے کوں کیڑھا فرق ہے؟ او جیڑھے فائر کیتے، او گولی اتھاں بجائے بازو دے لڳݨ دے سینے دے وچ لڳی ہے۔ جیڑھے سینے دے وچ گولی لڳی، ڄݨا ڈھہہ ڳئی، ڄݨا اتھائیں موقع تے ختم تھی ڳئی۔ خون زیادہ وہہ ڳئے، دل دے اتے جیڑھے گولی لڳ ونڄے تاں چانس ہی کونی بچݨ تے۔ پولیس والے کوں کال کیتی ڳئی، ڈکیتی پئے ڳئی ہے، ڈکیتی پئے ڳئی ہے۔ اس توں بعد جیڑھے تحقیقات کیتی نے تے بیوی اس دی ساری سچویشن ݙسی ہے بھئی انج انج وقوع تھی ہے۔ پولیس اس کوں گرفتار کر گھدا ہے۔ او اس ٹائم ہی پولیس دی کسٹڈی دے وچ ہے۔ یار خون اتنا سفید تھی ڳئے۔ او لڑکی کوں سوچݨا چاہیدا، چلو جاوید دا تاں سوہرا ہے، لڑکی کوں خود سوچݨا چاہیدا کہ میں اپݨے پیو کوں لٹݨ the plan بݨیندی پئی ہاں۔ سکے پیو کوں سکی دھی، حیرانی دی ڳل نہیں یار۔ پیسے لڳ ڳئے تاں کم از کم تساں اوندے نال ڳل بات کرو، بابا ساݙے کول پیسے لڳ ڳئے، تھوڑی اتنا صبر کرو، اساں کݙوں بندوبست کر کے تہاکوں ݙینے ہیں پیسے۔ ہݨ ٻچے یتیم تھی ڳئے۔ او جیڑھا بیوی ہے اوندی، او ہݨ جیل وچ لڳی ویسی۔ چھوٹے ٻچے تاں رل نہ ڳئے، انہاں ٻچیاں دا کیڑھا قصور ہے؟ اساں لوگ سوچیندے نہیں، سمجھیندے نہیں بھئی ساݙا اڳوں کیا بݨنا ہے۔ اڳلا رزلٹ تاں ساکوں سوچݨا چاہیدا ہے نا۔ ہݨ صاف ظاہر ہے، جیں اٹھ ویچا ہئی، اوندے پیسے تاں ڳئے، جماترا وی اس دا ڳیا۔ ہݨ اوندی دھی جیڑھی پولیس کسٹڈی دے وچ ہے۔ ہݨ صاف ظاہر ہے پیو ہے، کتھاں برداشت کر سڳدا ہے بھئی میݙی دھی جیڑھا نا جیل دے وچ کھڑوے، اس دے یتیم ٻچے رلن۔ صاف ظاہر ہے کجھ عرصے بعد جیڑھا نا راضی نامہ تھی ویسی، صلح تھی ویسی، او ٻاہر آ ویسی۔ لیکن او جیڑھا جاوید ہے، او تے دنیا توں چلا ڳیا نا، اوندا تاں کوئی قصور کون۔ قصور اوندا ایہو ہے جو اس ہک غلط طریقے نال پلاننگ کیتی ہے، ہک لالچ دے وچ آ کے۔ او چھوٹے لا سکول ہی پڑھدے ہاسے، لالچ بری بلا ہے۔ تاں لالچ انسان کوں کہیں کہیں لے اس حد تک گھن ویندے کہ انسان کوں اپݨی قیمتی جان توں وی ہتھ دھووݨے پوندے۔ انسان اپݨی جان وی قربان کر ݙیندے۔ بڑا افسوس لڳا یار اس ویڈیو کوں ݙیکھ کے۔ ہر پاسے کوئی سمجھ نہیں پئی آندی بھئی کے پیا تھیندا۔ ہݨ ایہو عمران مانی والا تساں کیس ݙیکھ گھنو، انعم بشیر والا۔ او انعم بشیر تاں بازیاب تھی نہیں ڳئی۔ کتنے بندے ایندے وچ کٹیندے رہن، مریندے رہن، سارا کجھ تھیندا رہیے، صرف کہ پہلے تفتیش صحیح نہیں تھئی۔ جیڑھے تفتیش صحیح تھئی ہے، پولیس تے دباؤ آئے تاں لڑکی وی برآمد تھی ڳئی، سارا کجھ برآمد تھی ڳئے۔ رات ہی میں ہک ارشد صدیقی دی ویڈیو ݙیہدا ٻیٹھا ہم، ہک بندہ نوید ناں دا، بھئی میں بے گناہ ہم، رکشہ چلیندا، میں تاں رکشے تے جیڑھا نا انہاں کوں چھوڑݨ ڳیا، فلاں جگہ تے چھوڑا میں۔ تے اس آکھیا تقریباً میرے کوں 4 توں 5 لکھ روپیہ پولیس والاں گھدا، میکوں چھوڑݨ۔ اے تاں حالات لڳے کھڑوتن یار۔ ہر پاسے کوئی سمجھ نہیں پئی آندی۔ میں کل ݙیہدا پیاں ٻئی ہک پوسٹ آئی پئی ہے، نوید ناں دا ہک ایس ایچ او، او فرار تھیا ودا ہے۔ او سراج ناں دے ہک بندے کوں گرفتار کیتا نے منشیات دے کیس دے وچ۔ اس آکھیا، بابا، میں تاں ٻئے دا مال وچینداں، میں تاں تہاݙے ایس ایچ او دا مال وچینداں۔ جیڑھے اتھاں چھاپا مارن ہے، 43 کلو اتھوں چرس برآمد تھی اوندے مکان توں، 43 کلو۔ تساں آپ اندازہ لا گھنو۔ لیکن ہک اچھی خبر وی ہے کہ ساݙے ضلع دیرہ غازی خان دے وچ تقریباً 209 ڈاکو جیڑھے ہن، انہاں سرنڈر کر چھوڑا ہے، جیندے وچ کجھ مشہور وی ہن، جنہاں دے سر دے اتے انعام کتھائیں جیڑھا ہے نا بھئی 50 لکھ ہے، 25 لکھ ہے، 1 کروڑ تک وی انعام والے ہن۔ ہݨ انہاں کوں پتہ ہے بھئی سی سی ڈی جیڑھا ہے نا ساݙے سر ہے۔ ہݨ کوہ سلیمان وی جیڑھا ہے انہاں دی حدود دے وچ شامل تھی ڳئے، ڈرون ہی انہاں کوں مل ڳئے۔ تاں ٻہوں اچھا فیصلہ انہاں کیتا ہے۔ لیکن اتھاں اساں ہݨ گورنمنٹ کوں آکھسوں کہ انہاں دے ٻچاں دے اتے توجہ ݙتی ونڄے، اتھاں کوئی سکول بݨائے ونڄن، انہاں کوں صحت دیاں سہولتاں ݙتیاں ونڄن، تاکہ انہاں دی آوݨ والی جیڑھی نسل ہے، او کوئی اچھا انہاں دا مستقبل بݨے، نہ کہ اساں مستقبل دے وچ کوئی ڈاکو پیدا کروں یا کروں۔ سب توں جیڑھی مین وجہ ہے نا، او بے روزگاری ہے۔ اتنی بے روزگاری تھی ڳئی جیندا کوئی حد تے حساب کونی۔ وت ݙوجھا اے جیڑھا اے موٹر سائیکلاں تے ہیلمٹ دے اتے جیڑھی اے لوٹ پاٹ لڳی کھڑوتی ہے، 2-2 ہزار روپیہ جرمانہ جیڑھا غریب آدمی افورڈ ہی نہیں کر سڳدا۔ کوئی تک بݨدا ہے؟ ہک بندہ جیندی 800-900، 1000 روپیہ ݙیہاڑی ہے، چالان تھی ونڄے 2000 روپیہ، او کن تے ونڄے؟ اساݙی گورنمنٹ کول گزارش ہے، مریم نواز صاحبہ سی ایم پنجاب کول وی ساݙی گزارش ہے کہ جرمانے دی ریشو تھوڑی گھٹ کرو۔ اڳے 200 ہوندے، چلو 500 کرو چا، جیڑھا بندہ افورڈ تاں کر سڳے۔ 2-2 ہزار روپے والا ظلم ہے، جیڑھا کوئی بندہ افورڈ نہیں کر سڳدا۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو ہئی جیڑھی تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل ملسوں وت انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔